كهينة من ولاية البويرة، منتجة زيت زيتون في مزرعة عائلية. لنا شجرة 1200 شجرة ولنا معصرة، ونديرو la production تاع l'huile d'olive. نحو le moment تاع la récolte تاع زيت زيتون، نديرو نحو les olives. عائلية، نحو زيت زيتون، ولنا معصرة تاعنا، la marque أزمون. نجيبو الزيتون، ندوزو في آليات الغسل ويجوز في المعصرة، ينحو الزيتون، ومن بعد ندخلو في les cuves de stockage ونديرو la mise en bouteille. Actuellement نديروها، انا اللي نديرها à la main، manuel artisanal. La marque تاع ازمون من ولاية تاع بويرة معروفة، حصلت على ميدالية ذهبية في فرنسا في concours des huiles du monde، le concours AVPA، ولها ميدالية أخرى في لندن، ولنا 5 ميداليات ذهبية وطنية. في جودة زيت زيتون تاعنا، حنا اللي نحوه وحنا اللي نخدموه، كونها مزرعة عائلية، حنا اللي نخدموه وحنا اللي نحوه ونديرو deux qualités، كاينة la vierge وكاينة l'extra vierge.